Alles goed? Bonjour, ja. Madame Berger. Comment allez-vous? Bonjour, Mustafa. Enchanté. Hi, goed. Goed, buenas. Ja, over drie keer. Hi. Hi. Muy bien, muy bien. Gracias. Hi. How are you? Fine, good. Thank you. Oui, merci. Pardon. C'est le supplice pour moi. On peut la mettre sur la photo. C'est catchy. Hi. À la hâte. C'est déjà fait. Quoi? تقول غير اللايف وزعما تصور معليش مين لا نشوف تصور شلا معليش مينو لا دينيش مومنتو جود سي سي يا زريخت زين اللي في مش مزريخ شكي في بيرتي واحد واحد سير خبير زين تو مش الناس خلينا كذا ميت مقعد نترجع عاد وادي في غبور خبا ولي جدي مع قديني شن نجدي كيج نصلا كاتريا ميتاج يوز دي جوم دوك نخي نشكر مخزنا قديني حيث دوم كدنا فواض الاخوان قاعد اجا 10 مينوت نخي نقعد انا حنغزع من ديني ولكن ماري كريستين فيرجيا كدولي اتصالي اقر رئيسا نجروب نسن بيوية نش عاد وادي في غبور عاد وادي في خنشامين غيكين عوادي نبور خبا دغانوش شي مهم حاضر يوضر خبار لابد تيد ذنيني وثو مدد ورا ماريين انقذي برلماني نسكر شي ميغيل أوربان ماغي كريستين فيرجيا كاتي بيري ايوا عزي حمزة يتسمى نهرا من نتيد غطع كارم تسكر شي وين جيني دي اج نسير شويه ديك ميغيل أوربان تما يسير شويه المهم سخاروف ما بعد سخاروف مشيت ورنتي تما دور شويه المغرب وايد برياكسيون وايد نهزي شاي Merci.
روح النغز كني راس كم ترانكيت كم غالبا الناس كرين شي ما عندي تشادي تصادي انا سبي وحسن اول بلاصه ديو مهم مرات تيودات في بناء العربي لا والو انت دي تلفون ما كانش تخطى التليفون وها una agenda de trabajo. No, hij deed jou zo veel moeten. Hij zei, als ik... Hij zei, had ik wat Nederlands gesproken? Je weet in het Nederlands, vertelt een moedje aan haar geven. Hij zegt, maar geef haar zoveel groeten en dank. Hij zegt, het is onbeschrijfelijk wat wij met haar hier voelen. Hij is ontzettend dankbaar. Ik zeg, het gaat gezellig als je tegenkomt, dus ik heb de boodschap over. Kathy, kort woord als je wel in het Nederlands hebt gezegd. Nou, wat een verrassing om opeens de heer Zelfsaven hier aan te treffen. Het is vandaag natuurlijk een spannende dag waarin onze fractievoorzitters beslissen wie de Sakharovprijs krijgt. We horen het zo. Natuurlijk hopen we dat het was er is. Volgens mij om 12 uur is de vergadering afgelopen, want dan beginnen de stemmingen. Maar ik zei, weet je, het is echt een hele eer dat het ons gelukt is om hem te nomineren. En alle drie de genomineerde kandidaten worden uitgenodigd in december. En hoewel ik natuurlijk Ahmed Zelfsaven heel graag hier zie, hoop ik ook... Of misschien Nasser Zelfsaven, waarom niet? Dat in december zijn zoon erbij komt. Ja, mooi zijn. Inshallah. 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 I like seeing you too. تعجي باش تصدر الشك باش تصدر الشك أتحب بشع زي حمد تمشون ده Dank je wel, Kathy. Ja, en succes, hè. Ja, dank je wel. Zeker wel. En hij is ook daar te zitten. Ja. Dus je was daar. Daar niet. Oké. Dank je wel. Rida. Bye-bye. وإن شاء الله نعذر الناس عم يشتب يا ربي الناس عارف وخلاص الناس عارف يعني فنو يعرف عارف الناس عارف مستفى يقصح شي حاجة الشغرين وين السن اللي يقصح الشغرين سوري كنو روخوار خناصار ويسجح حق الليل ايه مروان دمي عن شي نعزي حمدو غيظ معنا مروان دمي عن شي نضيف فقط يا واحد يا وثير اللي وجه حنا صاحب روخان قنا سوري كنا من تنيد كان تيجي ندغم بوب الحيرة كان تيجي ندغم بوب نعرف لابد نضمع سويت 12 يا شباب 4 يريد فلان اوفيسيه كان 10 و 4 انا نوخ يريد غير انا رخوا و تيويين
Je dus die maakt, je kunt dan naast zitten, je kan hem niet zitten. Dat is waar we zijn te doen. Maar je bent naast waar we toch het naar op. Dat is dan zo, je bent Saharo. أخا تو ما تلقى رمغزن قاك الدين كي ترجع عصال رنتا أخذ الدين حيث دوم يجو شكام تو غسكين أخذ الدين غار قهوة يتصوى يتصوى حتى يخزع من تك يمكن يعدد شوية دي يعدد شوية دي كاملة Wij die prijs meenemen. Maar winst, wij hebben sowieso gewonnen. Ik vond het waar, Andy. Ik had die pieren gezegd. Dat kan nog wel. Dat is nog niet aan. Dat is wel een doeker. Een doeker. Dat is lang niet. Maar het taart al van ik. Dat is een schakel, denk ik. Come on, guys. What do you want the coffee? With milk? With milk. Yeah? Yes. Sin leche. Sin leche. Cuatro. Para mí un café solo, normal. Cinco. زحمه ها ادي اس قرض شوف متي شويه تمو متي شويه تمو محمد تسم مليح يفوتو سينو دي فوتو طاس سواء كم طافع زحمه شكون كم خصها ما ولكن طافع زحمه خاصني غير مستيقظ باش نكمل فيه نقولي موسي يا عاود زوج زوج تخنوا تخت زبي كي بيان اي زحمه شعور انك جي مومنتو يا مو وهي شعور مش معاد ان شاء الله ويسعد قايد اللي جنب سبحانه يمكن قال سبحانه يعني اعرف قال اسم احرار الحرائر احوارين احوارين اذا في القريب لان كلشي كنا دي طوال وجنازي حمد حدا قصدي خدمه سي سبحانه خدمه بحال زي كاد زيك باش كلشي تما ديال النجن جنوره جنوره اللي غاسي ناصر غير حبس يا رسول سرقة إبدانا قنكيك إبدانا كذا قد جنكيك قد جنكيك إنك إبدانا تشي بدناك ذنش إنك إبدانا كي بدن بدناك يخفن سن بدناك القضية نسن بدناك تموازن سن بدناك عارف نسن شيا كذنش أنش كاش قل شو تشي التلفة مقعد قل بلا ما نير التلفة ويزارة نير التلفة نش التلفة في مصلحة في المنطقين ويعرف نش ايو بذل بدنا كسر انزني ماشي معناه بدنا كي هنش كرمز انت بدنا كرمز وجوه كشخص لا
لا انت رزق شوف انت دائما قالت تقرأ في شو الجيد الرئيس والجيد القائد والجيد الزعيم والجيد ماشي جيد النشطة اللي ناس المخزس قام كسائر النشطة الآخرين قيل حراك فطبيعة الحال قيل حقيقة مقتنع وعرف القناة دائما الفضل يعود لأهلي أو إذا كان الفضل يعود لأهلي فإن هو ما غير مثل المرحوم محسن فكري طبيعة الحال إلى ذيني إذا الدهن إلى ذيني وإذا إلى الجن تقيعين من قنش نقارف تقيعين ولكن وين والو نشي وين دغيا ستار يستطع ذي نشي زي البداية زي المخزن زي المخزن المحسن فكري بداية فالحقيقة غس وتنهن الفضل في الآخر ولكن تخسر إنسان وتبقى شيء لأنه ذو في شوين التعاليق شوين الإنسان يتفي بداية نظوات تمر زي العلياء لقد فرضت عليه نصان انت فرضت عليه القيادة وجد انت هنا تما شيء طبيعي كان تجمع لي في جن يوحد لي في جن تما فرضت عليه يخسن ويخس شوف سنة المسألة موحد سنة المسألة قدر نشا الإنسان يخضر يتميز وفين ولا ديش يخضر المستقبل ينسي يخضر يتميز وفين يجي نشا أقد إيرفان ميغالي بيانا در قهوة غراسياس موتشاس غراسياس إيرفان كوفي كون لاتشي سوري شفين غراسياس القهوة نورمال Si viene, amablemente. La nere es muy أوروبا زرمين داخل سرمي العزيز دولب دي رومي عزيز حمد اشتو رومي دوسي اخذ أوروبا دي أبعو تسعيني دوسي ومشان شخر قطة دي بيلجيك اللي بابا تغيى وحيك سينون بعد دور وشان بابا دي روك تغيى عزوم مش دي غير القضية يعرم شو وغضي وشان ناسيونالي تدوينات شي قد تليفوني جل محمدين نسقى زخذ عرم ميضا رومي تعمى مسك الجنسية الناس هو سكيت غاكليسيا مين داش غينغناش اي بوتي صح اي هذا حمد غاني جوج سقسيام كاينين قريب ما راح كرخش مليح يتم يجن التحول لما مش الوالد شكناصا الناس هذا ميش ويتسمى وزما دين كحد ولكن التصور نجا الناس ميش الناس القائد الحراك ما راح كرخ ديرو كتني وميدا دياورز النظام دي شحال تنعش مش هم واحد تغير اللي بدا الحركة عاد ومي خرج ديه جمر البلطاجي يعني شيك تو غادر جي تغا هذه الحسي ما غاسحها ومي غاد السيورد ينهاني غاد السيورد بوخميش السيورد خناصر الزفزافي ما راه عقل خشم ليه ومن بعد ومي غادي يتوطوا في مياه قوانين كيما تصور خناصر الزفزافي تحول نيت تما غاك شيك بابا بابا سنسيد يتسمى يوقع شي جن التحول وخا نهار تقاد اللقاء انا سوا تجيبو الصائد وتجيبو الزعيم ولكن التحول ني يوقع ذاك اي اوكي ولكن حقاً نقول ما نتمنيت البوديموس إسبانيا ولا سانشيز Muy bien y muy ilusionada. ¿Cómo estáis? Muy bien, muy bien. Hola. ¿Cómo está? ¿Cómo se encuentra? Portugal hat schon mal die Zeitzone geändert, weil ich überlegt habe. Ich habe das nicht mehr.
En este momento está viviendo una situación nerviosa. موسى ما حق عارض هو يروح تساوي شوية للشكنة تساوي Dit is de winst, niet alleen de prijs. De winst is dat wij hier vrienden hebben binnen het Europees Parlement. Dat is een heel grote overwinning voor ons allen, niet alleen voor onze Nasser. Mijn excuus is die lijf viel uit. De lijf was even slecht. Nacht is misschien delen. Dan gaan wij samen dit, dit historisch moment meenemen. Hij moet worden met deze service. Hij moet een Spanjoot. Hij moet een Arif, Stamas, Spanjoot, Stamas, Frans. Ja, dat zou mooi zijn dat hij wel zijn prijs pakt. Maar de echte winst is dat is deze parlementsleden die wij hebben gewonnen voor de Refijnse zaak. Want deze band met deze parlementsleden die blijft, ook na vandaag. En dat is de echte winst voor de zaak. Dat je me hadden vroeg als ik op de manier die tegen de Europa het is gekregen. Ik heb het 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 gekregen. Tiene bien documentado todo lo que hemos ido perdiendo, ¿no? Como el de Motril a Lufeman. Antes había un tránsito incluso de barcos habitual y ahora prácticamente no hay uno a la semana.
He aumentado en su peso, ha llegado hasta 100 kilos. Cuando estaba en su casa, peso 82, y ahora en mi casa, 102. Bueno, pero en el cárcel es tarde, aunque un hotel de 5 estrellas. We hopen dat hij komt. No hay un total, una cifra exacta.
Ayer mismo estuvimos hablando bueno, sobre las calles, avenidas, empezando, hemos proponido entre todos de por qué no vamos a hablar con los compañeros, de qué vamos a poner más respeto, por ejemplo, nunca hay Madrid, por ejemplo, Barcelona, o es una propuesta. Sí. ¿Qué podemos hacer, por ejemplo? Se puede hacer una propuesta, sí. Vamos a hablar, ¿no? Lo veo más factible en el de Barcelona. En Barcelona, por ejemplo. En el de Barcelona lo veo más factible. En el de Madrid. Pero si habéis estado allí, en Barcelona. Sí, yo vivo en Barcelona. Ah, tú vives en Barcelona. Sí, allí. Sí, en Barcelona. No, pero en Madrid, lo que les he comentado de la exposición de fotos en la que se puede hacer. Está Romy. Claro. Es el matadero, o sea, es el centro cultural. Sí, sí. ¿Vais a Murcia? Sí, sí. Mi hermana me estaba viendo esta mañana y diciéndome, bueno, digo, pues voy a ver ahora. Pero, y no puedo estar, porque tengo que estar en Barcelona precisamente el sábado. Pero mi hermana va a ir al acto y que os quiere conocer. Y bueno, pues ella me ha visto por redes y le he contado cosas y todo eso. Y ya se va a estar allí. Estamos intentando que fuera Ana Miranda también, ya que no podía ir Lola y tal. Pasa es que Ana sale a América Latina justo ese día. No podía tener Eurolab. No podía. ¿Sabes? Bueno, porque Ana es otra de las que han trabajado en el grupo de los verdes y tal. ¿Qué ves? Estoy diciendo que te vas a poder ir. المهم الشاورت من جنرال المهم يعني زعما لي سوا راسهم الحاله ديالش الدراري ديالو كاشي لا الدراري ديالش ديال ابو صافي نظن بشحال يطفون ما غادي يطفون مقبري من الفانج ولا فانشيس عقلنا كيف نسمي هي كيميه تحاول نشري مجموعه المصريين ان نتبع ان شاء الله وجد حاجتي جدا تما اتيني خصني تي مريت مثلا غسويت مثلا انه نهار الطوب درتها غادي تفغي الجنيوب مثلا نمشي شويه بحال اللي غادي فرنسا ثوب اللي كيجي جوال ولكن ديني جوج المحطه اللي كيجي جد مهمه والمحطه العشرة الصوم رجل المحطه تصبح حتى الطاس ما غاكل كي تفقن انه واخا خرجوا الجمعه راه مثلا غادي يبخن ولكن الحضن الثلاثه دي نهار 10 8 نهار 10 تسي نهار 10 8 العالمين في قرن الانسان اذا انا شو زناش يعني دانيتي عايز يحمد مثلا خاطر تجيب الخا اضغن دابا الثاني بين الاثنين اغاسني نفس الحق نفس الحق يعني غاسل الحق نفس الحق مولني يعني اذا انت الشيء ولا الصحافه يعني خصك 700 غير في واحد خصك تما غير ثقيل برلمانيه فاكسيونات هو الخاسر يعني شو صراحه هذا الشيء قنطص ولكن نهار ما يفوت مثلا يعني نصر السين ديال نصر النظر انا غادي نقول حق يوب حاري في كمر الدواء تتيجي الفحص من الدار تتيجي الفحص تسمى ولكن الحمد لله ديال الساعه 3 الفجر غادي نمشي شي بني ولكن مخني ان شاء الله ان شاء الله غادي يجي غيمي لامبر كي لو انتنت سيغورو يسمى نصر بزاف الى تلقى نتمنى ان شاء الله يدير الخير ومختاري من خلنا كذا نرى يعني جميعا اذا سنقيدو نعرف كنت تشكتاشكم زين سبوين فوالي Está el compañero haciendo un vídeo en directo para la gente del trabajo y está todo el mundo aquí detrás del señor dando las gracias y quieren escuchar unas palabras a los que se unan desde Alemania y jugar. También como están viviendo en aquí, pero que están en Alemania, en Holanda, en distintos puntos desde España también nos están viviendo. Gracias de verdad al pueblo rifeño por lo que estáis demostrando. Sois un auténtico ejemplo y desde luego que tenéis y seguiréis teniendo, pase lo que pase, todo nuestro apoyo. Para nosotros, Nasser ya es el ganador del premio Sájarov. Nos da igual lo que pase ahí dentro, es mejor que todo el Parlamento lo reconozca, pero para nosotros ya es un auténtico héroe y un ejemplo de lucha civil por los derechos humanos. Es que, ¿qué más se puede decir? Muchísimas gracias por lo que estáis haciendo.
gracias. No, yo un poco más tengo que aportar a lo que ha dicho Lola, pero evidentemente yo creo que es muy importante ver que simplemente que Nasser sea finalista, yo creo que ya es una victoria muy importante. Una victoria muy importante no solo de Nasser y de su familia, sino también es una victoria muy importante del movimiento. Yo creo que había muchos intereses para que Nasser no fuera finalista. No por Nasser, sino sobre todo para que no se conociera las reivindicaciones, las justas reivindicaciones del pueblo rifeño en Europa. Y hoy eso no lo han podido parar. Yo creo que por eso no es una victoria de los eurodiputados o los eurodiputados que votamos, sino yo creo que del trabajo que ha hecho el movimiento rifeño para, en contra de todo y de todos, poder poner encima de la mesa un movimiento pacífico, un movimiento que reivindica mejores sociales para su pueblo y que a día de hoy tiene a muchísima gente de forma injusta en la cárcel en Marruecos, y que este premio es para todos ellos, para todas ellas, y sobre todo para decir que nunca más gente en la cárcel por luchar por derechos sociales, por luchar por un hospital digno, por luchar por su pueblo. Yo creo que eso es muy importante, y ese premio, como decía Lola, que para mí es lo más importante, para nosotros ya ganó. الشعورين في الخطوة تفرد ميلا إذا مني الاتحاد الأوروبي ميلا تدفع عنها تدفع خلاص وش معتقدين من بيني وبينك من شعورين في الخطوة بالنسبة لي وفات أحماء أمي وذناينا لكن قد سنين تسمى فيز الشرف ثانيا مجرد تواجد نص يعني غاري في تنتمي غاري تواجهت الذا يعني اسمحي اسمحي يعني البرلمان الاوروبي كي تنستلم 500 مليون مواطن اوروبي هدف غصر حوانيت هذه تواكسي اسم ناصر الزفزافي كي تنتمي للمنطقه غاري هذه تواكسي ذاك الصر حوانيت تفنيدي شكرا اعتقد والله العظيم اعتقد انه ويمكن تيري حسن زي الجائزه قاع يوزن أنا غير دي تفرج يوزن المش يعني هنا دي خزان دي خزان روح كيف لا يفوا شو قنسم أنا أمين أمين دغاي فغن بعد شوية بعد شي حاجة فهو الدليل على أن السيدة وناصر الزفزافي يعني ينال جائزة ماشي انني معنوية لا انني جائزة بشرية سانيتي جائزة تقديرية حقيقية نظرا انني جانينا غير كي تجامدو متشوقين السن النتيجة فيكفي ذين يبدان ذين بعض الجهات حول ما امكن استطعن ماديا استطعن النفوذ مثلا استطعن ذين باش هذا عرق لهم ناصر الزفزافي وريتي وشي هذه ضمن الثلاثة الأواخر ولكن يبدانا كين غير بدن سواء جالية من غناري يجي خدمن سواء زي نواب البرلمان الأوروبي يعني خصو الفضل هنا استطاع ناصر هذه فرضية يسجل البرلمان يكفي زعما يكفى مثلا ف تسمى يعني فاش هادشي غادي يبدا هنا وخاصة هنا رغم هذا غادي يبدا كلشي يعني ترجل من ميزي تغفر النتيجة غادي يبدا هنا ميزي خصنا عبار شكون غايش لأنه تجي شي فقيه وتجي شي زي فطاحنة في اللغة حنا كيفاش بعض باخي يجنوا عن الشكر الزمة لأن هو فوق الطاقين يجمعها بعد على أي حال مش تعمي غالي درجة الأولى تعمي غيني سنت من هالي ميلا مخيجة تجوزوين يجيون مشيين سنة مخيجة
تهني لانه مادام انت ما عارف انت ما عارف كما ناصر بزاف الناس يا ولدي سوينا بعض الاسماء فرنس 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 الناس هنا شدا يسمع ديري فيا انت ما نعرف سواء ما نعرف الشغل ما نعرف الشغل الخضار نعرف الكثير ولكن راسي في مسرحية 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 ولكن بيتنا por nuestro pueblo, por la gente que está injustamente encarcelada y en nombre de todos mis compañeros y de las personas, muchísimas gracias por hacernos llegar, porque sin vosotros hubiese sido también imposible llegar a donde estamos hoy. Así que muchas gracias. Muchas gracias a vosotros y sobre todo no nos deis más protagonismo que no merecemos. El protagonismo es vuestro, yo creo que es una victoria vuestra, es una victoria de la vida, es una victoria del movimiento rifeño, es una victoria de Láser. Nosotros simplemente hemos escuchado a un pueblo, nada más. Sí. Muchas gracias. Muchas gracias. Bueno, muchas gracias, Miguel. Thank you very much. Muchas gracias. Chao. Chao, gracias. Chao. Bueno, hasta luego, compañeros. Vale, no sé. Acá, vecina, yo sé. Hasta luego. Eres muy sincero, Roja. Esto está yo, ¿por qué no? Nada, en este momento, así esperando el resultado, ¿sabes? Que es un orgullo para nosotros que estés con nosotros en este momento, que para nosotros es ¿Cómo no vamos a estar? Bueno, es un poco lo que decía Miguel, nosotros somos herramienta. Nosotros nacimos para servir de herramienta y para abrir las puertas de las instituciones que estaban tan cerradas a la ciudadanía y a la gente y a los derechos humanos, que yo lo que es que no siento que haya hecho nada especial, sino una obligación como representante pública, ¿no? Y sobre todo como, bueno, pues nuestro programa, los derechos humanos son el centro de todo y cualquier movimiento que los ponga por encima de la, los ponga encima de la mesa y que denuncie situaciones de violaciones de derechos humanos o derechos civiles, políticos, sociales, en fin, nos parece que eso es lo que mueve el mundo, ¿no? Son las personas a pie de calle que defienden esos derechos tan fundamentales los que abren brechas que luego llegan a las instituciones y se convierten, bueno, pues en cambios. Esperemos que esto, bueno, pues haga que cambien muchas cosas en Marruecos, porque no tienen por qué ser así, ninguna razón. في البرلمان ستراسبورغ كل لحظه يا ثاني تين ديج لحظه تاريخيه غنشنين قيمه كاين غنيتين منزين قراو المسؤول تسمه وسوسمشي كان غنشنين يجيونا منين لك الخمسه لكم كنيو الحراك ناريف الناصر الزفزافي من القمم يمين فقد ما كنيوش يلا ديج الوسيله باش نصيو تغوي تبغو تميزانكم ماشا مين جي نهنيو الملايين نتفتخر زيك سبب نتفين والواجب لنا كيكون مين ديك المرحلة هي ثاني التاريخية ونمشي نتشكريت بزاف من زي لولا سانتي كاع كينرجو ديرها مقران أو كارو العامية غاتبد توسما الخمسين تتعقب غا هم كان الناس ماني سيرا نتاف من زي انت تفهمش السياسه ديش تحاجك سقم بحياتي نستكمر بلديش تحاجك اطراح ذا تعاون المواطنين تعاون البوابلو شي قيت حداجا توسما الكيس نتزدد فارغ توسما قاع القوه الى سروخا تحتوكا وش هما كان يسقن ديال الكواسي بين السنغان غبيني ومين تبع لحد ذاك كاين السياسيه ما لقيتش الشرف نتم غاز والسنتين سكي غاسي كتليكا ولا la última carta que se ha mezclado, ¿no?
que nuestro pueblo que va a estar eternamente agradecido. Sé que la poner esto encima, pero para nosotros ver a gente pues, a defensores y defensoras de derechos humanos que han luchado desde las calles en el 15M, veros cómo defendéis nuestra lucha nos llena de orgullo para seguir adelante y muchísimas gracias por la invitación. A vosotros siempre, de verdad, que no soy yo la que se está jugando ni mi vida ni mi libertad, es que sois vosotros y es el pueblo del RIFLA, sois los que os estáis jugando, principalmente la libertad como ha quedado demostrado, ¿no? En el caso de tantas personas, tantos hombres y mujeres encarcelados injustamente. Así que nada, estamos del mismo lado, del lado de los derechos humanos, es así, es tan sencillo y tan indignante que esa no sea la... Que eso no esté todavía en el mundo aplicado y que haya mucha gente todavía que le cueste tanto entenderlo, ¿no? Eso es la sartán cuando el incendio me sube de que sí es. Dice que tu despedida, ¿no? De como cargo público es una que pierde la humanidad, que pierde. Vaya. Era perdición eso. Muchísimas gracias. De todas maneras, bueno, pues aunque no esté en el Parlamento Europeo, yo seguiré porque son compromisos y además son cosas que te tocan el corazón y que no puedes simplemente apartarlas y sacarlas de tu vida, ¿no? Entonces, de verdad, que contéis conmigo siempre allá donde esté trabajando, trabajaré en pro de los derechos humanos y siempre podéis contar con mi ayuda allá donde esté, ¿no? Pues, sin ninguna duda. Pero seguramente, muchas gracias. Seguramente, bueno, lo que podemos hacer es algún día podemos invitar a ver a la familia a las salas del Delfín, a casa, ¿verdad? Y de verdad nos gustaría muchísimo a ver si podemos concertar un día a nosotros. Llevamos pensando varios días que hacer con la Sánchez, cómo agradecerle su apoyo, ¿no? Y ahora viniendo, llegando aquí, ¿no? El padre de Nace nos propuso que cuando pueda tu agenda, el año que viene, este año, estás invitado a su casa para pasar algunos días y comer pastela. Le he dicho, ¿cómo va a ser? Y dije, pero sin tenedor ni cuchillo. Pues es un honor para mí, de verdad. Y a nosotros también. روحيتمك عاد نترجوادي لها برخ بعد الاجتماع الرؤساء الفرق البرلمانية عاد قهندي الاجتماع رخبايا مقارو دي فغلنا نشقى هجوهنين تنعشوار وعيد غيق الإعلان أدينين من يعنو النياب حنيخ من عنني النياب خديت من استغل الفرصة غيك لولا سانشيزي الحزب بوديموس إسبونيا قد مساقا غيك عزي حمد تشنخ شوية الرأي نسي الممشتور انتي مسرايين قيت مثلا غد سقسان وني غايت جشو سقسان هيك وانترجي إن شاء الله دي فغشان نخبادة سبحاني إنا صار نغد عارف نغمار مرمي ما غاخشان نخبادة ومثيبنوش وكمل انت عاد انت اللي يمكن Muchas gracias, Lola. A la próxima. Lola, muchas gracias, Lola. Gracias a vosotros. Ah. Es que Mesmo de espanhol, importou a Lula Sanchez e a Zé. Uau, uau.
طب لا ماني تعب روبي لولا سانشيز عزيز احمد الجزائري بس سندد من المصر غني عن التعريف اه ماشي اوكي خد مرض كاش ستريس غير ستريس جدي هذيك شويه ستريس انا يا رفيق مصطفى من ديت النيل الرفيق انا خمنق انا لا منيق قانيش واخا معليش كمال هذا ماشي خاك تحسبنا على زحمه الرفيق ها لا لا شو اللي خصنا خي يحسب شي يحسب شوف اخي انا غير جمسه شو والله يا الانسان الا الجو اه حسن الانسان والله ما كيسكش هذا غنوض الانسان والله العظيم ما تعاتب ما غا انه الضمير ينسب تسم من المنت صغير واش نشرب ربي حماس كسر الضمير من يسار غير جنوبني فاللهم وني الضمير ينسب شاسه ديال اليمن الله يعاون ما يغفش تسكسي غناش تما دورك شويه ديال التاريخ ميمي روح شكاب يقعيج التغيير تما ديال النظره النش خوم غانصا واش السكسي غادي تشكني غاش نعم الزوار وميتو سيدي السيور خناصا داخل الحراك وخاص السيور تا مي ني خناصا السيور خاص ديريك ناصر الزفزاف حيت ما تمشي داك الصفه ني ايجن الشخصية عمومية غاني نشين واحد كاين شي تصور خاص كدميج ونشز كمان قاخت يمكن ديك خليص فلطة دي منا قاخت ولكن انا مويت فهم غنش خاص نصا يدور ضم قران خبابات الصور حيت تما اجتماعيا سياسيا في التوجه نسيت من الصراع نهار غان خيك غير مخزنك غمار مني توقع يعني شخص هذا ما غامر مش يوقع تحولني يمكن تحولني يوقع قبل ما نعرف نشن رخبة قبل ما ضيف الحراك يمكن ارميد يوقع الحراك يتسمى يوقع تحولني نصير بزاف مي غير فوقنا عند 28 اكتوبر 2016 غير غاز 38 سنة بطبيعة الحال اش ما غير الانسان 38 سنة يعني يتعدى سن الرشد مش حقيقة غاية كيس مقاربة ماشي مقاربة غاية كيس قرابة أقصى يجي كلناش الحالة المدنية ولكن ماشي معناه الناصر وميري جدا مزيان قيل ابتدائينا وميري جاكي حضانان ياكلا لا ناصر وميت غير فوق الشارع فوق ذاكس يفوض خارج من طبيعة الحال شيء الشخص تنتمي غارب إذا ميت خسائر سور خناصر الزفزافي كسائر أهل الريف مرا سور قممي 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 معناته خزار نشتج مدرسة إعلائية صار فأعتقد ذلك كنت شيء زي شيء ما الرجال متابعة الحال نشاخ من السور لأن رخو وكيتي حدا الحبس أحمد ف وخاصة روخا زيد فغن العائلة تمي زارنا زيد فغن المعتقلين العائلة سنتا ثمارة وذي نحد يتلفى كذي إلا العائلة تمي الظالموك ذي قانينش المعتقلين قارك شك من غذي وخاف ذي الهفوة إيش نيقسم بسمس عشرة شك خذم الشغرين إيش نيقنا أقل ولكن السدحي ذاتيني ذا يبلاد ما قاقت قاقي وبتقنشت الناش السوارق سيسم المعتقلين
السوارق اسم العائلة المعتقلين مغا اسم العائلة المعتقلين لهم رئيس الجمعية الثابرة الوفاء والترامون للعائلة المعتقلين طبيعة الحال ولكن ذي البعض يمكن أن نعجب شيء الحال لأن الإجماع الإجماع الله تعالى غسي الإجماع الله تعالى دينين سيكفان معناه هو ذنبه الإجماع وحراح من الزبزفة غسير الإجماع فلهذا شو غير يتقسمه الحال الإنسان يسير هنا غير نقدين غير نكرين الله يسامح زعما ثاني تقاخت ثانيا مرة السور الله أبقى ناصرينه نير ممي نير بالله عليك مختغذة سيد ذنب أخلاقيا الإنسان يتخسر يترفخ قد مسترين الأنانية لأن ذين ربع ذين ذين يتعجب أسن الإنشاء الآن مع تدمير الآخر يعني يبني نش أحمد أذيه ذم حد المظم ثم شو تعجب شيء هنا الصراحة شاروخ قيل قضية شاروخ الانتظار هي اللحظة تسمى بانتظار من أثناء النتيجة جائزة سخروف قي عادي إيش من يرجع من رت من يرجع أذيه ويشتغل رث الكورة لأن ما غور ذيش ما يوض غاس فيوض رث الكورة يفرض سنين خينة مخلص كان خرب عاضي يفرض سنين جي أوروبا جاثين يعني زي المعتقل والغريب في الأمر أنه هو بعض يجان والسنشي السيدة السيدة هو مرانو سيد أنا أعتقد جي 17 الناس نفهم دقي 20 جوي 20 يوليوز 20 شهر 7 فوني وغير كوشي وسين زي جميع نهار المغرب وسين بغي نشد الدار وسين زي جديدة زي قلعة المحكمة قلعة السرق وناس بكواتي زي مرة وسين تغير الدار فهمت الناس ما تفهمش قينا في قدراتي نظرني من غاس نتاكس جيفن شو تسينجي زباكينا من غاس يبدا نتفيغ نشي معناه زي المعتقل يستطع ذي تحكم فالسيد هو نبدأ ما يستحق الجائزة لسخروف ومنطقيا قانونا ديمقراطيا مرانو سيد أنخزا اسمه ونيت جائزة سخروف لحرية الفكر شو دار بقدرة زي يستحق انت ذا مزيان طبعا تعلم جيشي نظرا لأنه انت ما غاينا في الدار سور ديمقراطيا ولكن اللي اليمين وانيت في أوروبا ريقس شي حاجة ذيني حسابات ضيقة غمية عيان فرنزالي استفزازي روسيا ذي مسرين النتيجة نورا غيز السيد ومي غيق الناصر جيس ويس غذا إيز السيد السيور سيس من المغرب الناس قال ناصر ودي تيريش فهمت زوال التناصر كما ناصر زبزه في حقيقه ولكن ما فهمناش زما تصور غبقى من فهم اخر اخي تسمى التحول ما مشي يوقع مشي كيف كيف هو هاي الزحف لكن اصدار الانسان تميتيري مثلا نائب برلماني رئيس مجلس البلدي نير رقم يغم ناصر وبعد الوصول زيغا يوض المركز زوانيت يطبح ملكية مشتركة ودي تطبح شي بابس دين مسوها يطبح مرة يروح تزير حبس يروح راسنا للدار
الواد الواد هنا لانه يتورث من حقي صافي. روح هذه دي دائما ذا اطار من العلاقه جاب بيز دميس نيخ ج المواطن ريفين ج المواطن ريفين نغنيا برز معتني نيت من الطريقه يتا قبل خرج مثلا دوغ زعت سي زي اوروبا عارف حمد زيد في دوغ واحد تويري يا اما تو غادي نطوس تمن المهم من حوايج شنو فانت اش غادفا ولكن مي غتوطفن يودان خطوه خطوه طفن الحويسات دوينات اذ هاد حمد سبيسيفيك يجن الشخصيه غاسر وزن نس نهار هذه الحيره وزما تنكا بالخصوص كنت تسبع اوروبا كتمشي قاعده يودان يمكن عمص ويعجي حد الحياه نصدي يود غا متني دين جينيرال من الصيه مانيش سوال اذا وخا تشكرو هاد الدوره يجن الشخصيه عموميه واحد قيمتها جو دابا نصروا هذا الشيء دابا ماكوش اي دوره دي تسمى ديجا شخصيه عموميه الدوره دي تسمى وخدم شي نحمي نسوار ني خنقاش ان حاجه تخاك لابد باش نحسب ديال الاطار ني تمن العمومي عما سدنا في الاطار الخاص ماشي يتخلط منين نورمال غادي يخلط اموي تجي الدنيا اذا خي خف النش عاود غا كي نجي نتحول يقع كلش تجي في النش فما توضا ذات فرانسيس كان سبور ماريي لي شوز فما الحوايج هذو يوان فما من هذو يوان اولا بناء خمينة النظامية مستنيت اعتبرها يعني شهادة اعتز بها. ثانيا امو لكن غيجيني الانسان سنيا خص حكمة الاقدار فانا شو القضية يا مثلا روباني القضية يا مثلا نظامي كذا كذا ونيتي السكسات وصحافيان كذا على اي حال بدون الدخول ديال القسام يا كيجي شا مجبر اخاك لا بطل يعني يتوفر الخي منايا اولا انتمائي لارض الريف يعني مش غاي انشا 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 لكن بصراحه مش ارض الريف اختي مقدسه مش ارض الريف النمغة جدس الناصر زي ماس زي حنا زي مانش يريد وزير الداخلية قال الكريم الخطاب بابا يريد جاكي سنتا يجوما يموت المهم يموت السيد يموت في 72 يريد جا محرر نعبد الكريم في القاهرة أعتقد العوامل فينا يمكن عيان تشين الدور يمكن يمكن عيان يمكن ملايين يوسف تلقائي يمكن كذا 4 سوايق التواور عارف عارف شنو ينظر عارف دار نصدا وين سكتا زي من في دار الغير عارف ما عليك إلا بجين شنو لي بلان عارف التفنى ليس تشي رغم بعض الجهات وذا نغر الزول وذا نغاز ونعمى صلحير وذا نغير شيء همي شنا نغتار كنا نغتانا ولكن بالمؤس المساعدة وذا نغشني جنة في ذينا كالجهات الفينا ولكن نشني كمواطنين عاديين ونجيشي في المستوى حما تفن حافظ خارف النار أنخذ مارف النار نشني بالنسبة غير الحيرة كوانيت اسم المزايا ينس المزايا ينس أنه يستطع أدي تخطى ربحة أدي زور ربحة هذه هو درجة أوروبا هذه اسم سرق الإنسان زي بارسلونة حتى السويد زي سويسرا حتى لها استطعت اسم سرقة استطع الغواني وبدأ استطع ولكن مش من غاي غاي أنه زماح جو في غير فينا ذي رنديش أخا
يخني غير ينديج لان عمص من ينفاق وريد كون شيء عمص من ينفاق وريد كون شيء الناس وشين سوى حنا تفو ويد كون شيء حد يعني يوجق يقول شيء شيء حاجة مسلحة مثلا أنا أجبه التحرير الوطني للجزائر إلى الجهيش انتصر فرنسا أنا أنا سأجبهت جبهت نف منظمة أونيتا جانجولا يويد بورتوغال يا ليش أنا حال بيتكم كن فيتنام ليش أنا كيسن دين باتيت لوني ولكن بيتكم إلى جل دين وين سيد وين نف فرنسا بعد معركة ديان بيان فو قيادة الجنرال جياب وين أمريكان قال عاد نيكسون يتاو ما غير الجليج خزاح دنوني قد جاني فاق من يغوط سوريا العراق فلسطين كذلك اليمن ليبيا كل شيء يقع هذا سافيا قديني لا يودي عام مصر ينشي فمش نيجي الحقيقة سنيت خسين الغني رديش الغني رديش أكي أغيري يكيش مثلاً الاختلاف جينات الرؤى الاختلاف الايديولوجيا الاختلاف الاختلاف ولكن خالف لا تخشوا كيف تختلف شيء خالفوا كيف تختلف شيء هذه احنا مرات سامح ذي باش تصوف شويه تسمى زي السياسي نيني غير الايديولوجي مي ما غاريش الشخصيه نوني غاد زوخيت شو خاص الراي مش مرات خسد مرات على الدرج خاتي زوليخا خاتي زوليخا تسمى نشحمي خاص السوارغ صور خيمة حمي خزاح مثلا إذن ثم غاح مسكينة أمينة بنت علي بن علي تمود تقولي ما نطيح من سيدة عبي يتمنى تعيش في المستويات عديدة تفق حتى ذي نغير مخزن النهار سمحي مرسي ورغ دي تسمح النقطة يا المخزن وجيشي سنة وهيكيكا المخزن يسبب غير في المسرحيين تي يعفلين المخزن يسبب غير مخزن نعم بس نعم راس المخزن يسبب غير مخزن عماد العتاد المخزن يسبب غير مخزن الحداد الحداد المخزن يسبب قيمه كي السرطان نخاتي زوليخا المخزن يسبب دير هراش بزاف تيمغاري يماس مثلا وحمجيق رد تعاني زكور قح ما تعاني زكور معناه ديني ديني اسباب عواقب اسباب دواعي ايمانية فورطة ديوكراين بتميز كونسمان غاز سوكا يعني غاز السرطان روكا حاليا بغضبار تتساسي في الفقرة زي العمود الفقري روكا بسيد فانيتا فارزي جنوالا ناس يودي قد حدا جا وسنة مشحاري تحدا جانتا عاشيني لكي جي مدراري السنة مشحار على أساس أنه جيت أسين الزرع نعتقد إني أمكانني أمشغل منها أنا عارف من المادة اللي تحول أعتقد يغس ثاني بغض النظر مثلا لو خذ مغاف وين استدرس دعوين سفاق قبس نخر حبوسات ماني غض رح ما دين دا ما دين دا ما دين دا لما غف العانة يعني ماني نيس باز جي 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 شيء مغني ذي ذي مغارين طبعا حلو خذ سوى مغاري لأنه العنصر النسوي انت شوي تي هش بالنسبة للعنصر الذكوري المخزن يسبب قبيل مزاف المخزن الحسين ما تتبقى المخزن جي روخ قانك يودي يوسيدي يجن السيد مسؤول جهوي زيطان جغال حسين ما الناس اللي بدانا توقع باللي راه الركود الاقتصادي وقع كاين الكونغرس كان كي الحسيمه السبب الحراك بن شي خبا بن شي خبا عاد اوكي شنو اذا نتا قاعده
مين دخول الدين؟ أنا حسن طبي قلتو كان دا أوكراني اللي عبا يأتي دين أكشن لايك أكشن لايك أكشن تويتر أبي تويتر كان يكفي أننا حسن طفوت أو خلي ستين طفو تويتر إيه؟ إيه سمح يا عزيز من القطعة شو؟ مسمح يا عزيز من القطعة. أنظر أخبار وين إذن؟ حسين ما بعد الحسين ما بدت. الحسين ما أولاً ظاهرني العسكري جابوا 20 نوفمبر 58 إلى حدود اليوم ما رجع ما مات. وشارح حسين ما هو؟ ثانياً من دسني غرموي ومن ضمان الطريقة الاثنين من دسني غرموي للجذر لأن مدينة الحسين. ثالثا ما معنى الحسيمة يمنع أكثري الجامعة رغم أنها منطقة نائية مثلا الناظور غسن وجده يولس تيتوان كس الجامعة طنجة كس الجامعة قسطة الجامعة الضربي للجامعة الوحيدة الجامعة يستيتفتر يجون صحفيين نحق يتسرى شي نوار بأن أوكرايني غيوي نيت أوفيشيال هذا صح جوجه أوفيشيال لا إيوا عاد شي إن شاء الله الحسيمة تتعرض للتدمير بعد الحراك زين خرجت مو من هاك سورسز زعما شنو يعني لأنه قبل 2016 شهور إشاعات المسؤولين خل المدينة اعترفوا باللي هنا ذين ركود اقتصادي وذين عوامل اللي كيجعلونا ندير الركود الاقتصادي ديال الحسين سن طف 145 يوم تكون هي الاضراب عن الطعام 145 يوم انك 30 نس يتوشى عادي الدم 145 يوم عادي الدم جمال السكر كم رأي ذوى ذي ناس ذوى الحوشي معه ولد ما لم يشيز أي ناس تاريخ ناس أن يخس حكمة الأقدام حكمة تخسن يا تسمى من بعد والغريب في الأمر أنه الحسيمة ذين غاس إكراهات إسقاطات بشرية الطبيعية 94 زلزال 2004 زلزال بغض النظر عن الجفاف والكلاتين ولكن رغم ذلك أنت أتهور عادة إلى أفضل مما كانت عليه لأن ذي نفين سأمية تسدد المسرين الدقة ونتمنى أما سنتقى مهم نوض الآخرة فينا المشكلة فينا اللي تخصوش غير سيغضنا فينا ولكن إنك وما ذلك على همة الرجال بعزيز الرجال كبتن استطعنا تصيبنا أحن جيروا أقوى وليس ميتيني ريفين وحز أقوى وادي عدي سنة الكاميرا مش هو وحز ليس ميتيني ريفين وش كسنة خازية مين بتعاشع تصيبنا ذي كيس تخدم ذي كيس تجير كيس وينات هكا مش ذي سوش الشهادة مين مزريخ أخا دي شك سوش الشهادة جزيك بخير وتعجز والله ما تعجز قرين والله ما تعجز انت خدمت وير فيو انك تاع غير حقيقه ام يغيد دير خدمت والخدمه والخدمه تتسجل وقت تموت نعم الخدمه تسمى الانسان مالا يفوق نهار زي الجهاد الاصغر يتسجل في الجهاد الاكبر نعم الخدمه فروخ زيرو وقت تموت نعم احنا فرضنا نخدم سنرايه حما غاسني يري الكيان يعني استقل ألف حساب وحساب نعم وجي شي قدم سوق ذا خدام ذا مهاجا يعاقى أوروبا وصافية السيف ذا غير غنى في العملة الصعبة وبعد إذن الحراك في جن مدرسة في جن مدرسة الصغارنة تمحويج طوات نتريجي وهنجنو عجي للحياة النعماس أمو يدغسنت أزاي سنتمغا وخا داخل الحراك روحا خدمت يقعن عام مزوارو
الخدمة كي وقعنا عام والسنعين نش شخصيا تولى هذي سجن الدرسي مغا نش شخصيا النضال طوى السنة رومي ثقان السنة رومي قال المظاهرة ولدتين ولدتين وكان هذا الزاح الدنيا رمي دفق الحراك وخاب لم تغيك تهزى شوية تخمازير تخريفة يديك شوية من هو لكي تغيب مريني بسيط جدا ذا أجر خدمة سحارو في تجري وين الضغوطة تدين هنا نشتوى ريخ الفرق شخصيا وزريخ الفرق مع رادي الخدمة رادي النتيجة زريخ الخدمة وادي تيوين رادي جن النفع زريخ نحارة الخدمة دي تيوين النفع أتما شخصيا يعيش خطي دردي الحالية دردي الحالية دردي يعيش خطي تزغى ذاغ روح ميخ قاد عاد غان خر خدمة قاد زاد حق ميمي واد نوي بوش النتيجة يتسمى خارقة للعادة يري فين حدقة ندير حبس يأيث مثلا حدقة التنعمود الزنازين الانفرادية نظري ذا حنجاني محسن أثاري اش كيمكن غادي كاخبار عزية خاص شحال تقول من تروح غادي يضرب عن الطعام من الناس غادي يجي ناس بورسيرة دي السيلو نتان ديني نعاد غنخرج من الساعة الزين القضية وجي شي خدمة تصور خمسة خدمة في المعتقلين المعتقلين ديال جازا كاين الحبس ديني اني كاين اختار ديك السن ديال الحبس ديني اني شتي نعمل اختار ديك السن ديني المعتقلين راه ماشي شي شي واحد مبقى ولكن ديني اني شتي نفرزي يعني ديني وداني لاخمي اخمي التانكي كوما سوا عمود شفاق نسنس العصير على اي حال اريف انا الزوال كنا كل جناد يخدم سكم كانيتس وازي اسبانيا وازي فرنسا وازي هولندا وازي كل ما نوات ولكن كل شيء تخسر يتصبى به هنا غير بدينا غير تخسر يسير مش مش غير تستيور وذا يستيثن شان البرلمان الهولندا وذا يستيثن البرلمان الأوروبي البرلمان الإسباني البرلمان الفرنسي البرلمان الإسبانيا الكاتالاني والدقي وذا يستيثن قلت شي عرض اخت خسن نش قلنا له يا مرحبا لين بدا لي كيخدم طبيعة الحال فغاية في كل شي تخسن الخدمة بالطريقة يا فاهم أخمي غوظن يعني روخ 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 ونيت انتمان ونيت انتمان عارف جذورين زورانين زياري الكذاب يتخسر أريد بكا قارب عارف داري المنطقة النو التوهمش يوقع كستين وقع كستار عبر حقب زمنية طويلة الأمد تخسين غن في كامو كتير سغن في هاري في المرأس أسمع هذا وقادين بزا أفتي مسرعي نشو الزمة اقترحة خيو ذن أوروبا من غاقي لأن مغا أهلو مكا دربي شي عابيها شو زمة سينا غيب لها مقفقة هولندا غريمان ناكي بلجيك ناكي فرنسا ناكي أمين غادي كذا من لا لا مش مي قاريشت قاغمنا مخمد خدمت مش هرمد خدمت يتخسك تسندير الخدمة دي عارف ولكن ناسي مصطفى شخصي خشتي ناسي سبع شهور يكاقي الساحة سجلتين هايو كاحد نغي خوون حد نغي الناس قاشك كذا إلا غير يتخاطب رمخز يقار مخز نعفانيه يقاري تواري يقاري ولكن جلسا جلسا انت يخدمي زي القضية غيشت ليس يقع عشر أجمي غي يكمل قيل قسم يقع عشر يجبل فأعتقد ذنينا قيل حقيقة غي تخسر الخدمة خلناه جون لأنها قناص المغارين قاري في السن وجان ذي بصرين أجل انتا أفي ذريان ذي المستقبل ذا مقرار ذي ذي كذا مش قرب عند مسرين وقت قاقشين يعني علاني مرمين يا موكاس تقصير حالك هنا الصراحة مش كاش خسري في قاقش لينت السوار خسر لينتمائين والمنطقة يتقصير حال ولكن تاريخ تاريخ هو من غير نخدا مسامحي ما نقطع قاش ذا ذي أوروبا نشت حساو خديت مديجين الحالة عمنت النيد
السودان اي في اوروبا ونيك جندي شوم مشان هذيك المجهود النس منو ميزما منو ميسن هذه سقا منو ميزما هذه سقا يعرف تا مفروغ منها وليس هو حميد السيور خي نجي نخر خدمت ني غشقا تجربه واحد تجربه اثنين لابد نعد غا تجربه ثلاثه من العالم يدفع خاص لي خو 28 اكوانيك في ونيت محسن فكري صوم زين نستعرض ذكرى ذكرى الناس محسن فكري في نفس الوقت انا دي ويسرته دي عام ويسرته الحراك ما زي صناور يعني كورس كوستو كان عند التغييرات للطريقه العمل للتجارب الجودان دي تسن خويا ودني كي خدم عام مزوار ونغديني كي نخدم الزغاد يمكن تي واش نصافي او نقطع واحد حافظ المخشرين الفوقاع يمكن يشنغني يو يو يمكن يدسني وضنغني ما نسري من غير قعد اقساح مرات وسد خص تفرض الرؤيه نخ الطريقه العمل نخ النتيجه نخ شن حاجات تفوت تقد المشاكل اللي خفنش تقيم وضع الصيب وطمن غير ديني نتقض على الاصطدام جعران مي من يجري تغيم اتغيما يتم الجيجن الكادر يبلع ويعظم لي بوسيبيليتي الامكانيات زي غيو يغاز وذا نشي تواريخ التجارب يمكن تجب خيشتن ذي جن الفشل ذريع ولكن يسفهمان من غنخ بلي كيشاد مثلا الموسيقيه الاوروبيه كامل توغات كيخديني دي مدريد نهاومي ودار بلادريد يوزديني نهاني يجن الفشل ذريع يحركي اوروبا مشى تعظم اختي ورط وغوات نتصوى توغات نتنعجي إذا خابنا إذا مشيت معنا يتندرف يمكن يتوطقع في السنة ذيك أديو يغاز يمكن هما أني ننشين التصين تسرى مونث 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 نشتوري خمونث أني تقسحة تيرين مغا يري في بطبعهم إذا يوذن أحرار وما يقان أحرار بس يتعجب التقن ذا تجارة زكوسة ويدغشهم مشي تعجب بس أذي نضوم أذي يزر أذي مخاوض أذي فكاء أذي تشرب أنت ذي عقر الناس إلا قد حر إلا الفكر النير يفهمي أنت ويدي أنت يسمع عارف أنت يجي أنت وليس معناه يا زوديك شي الشرف خيجي كورشي لا معناه أنه حر الحرية اللي تمثل لي النير خفن سور غريب وذا نشي تواريخ المشكل حمي سورني وذا نقع نش مونث مونث حقا مونث وجبوك أخذ عمام من غض شتايا ويا في قراني خد تخوين خشن حيش نغني لا بين صاح مراكور جروب من بنادم 10 5 3 شحال زمان خدمن ديج الجهه واحد سن بين صاح ناوي النتيجه خازي مره نترجع نرد غنمون كلشي غير نمشي للحاجه شوف شايف اذا هي المهارات خلي جان العائلات اذا كنتي دقاتس جان العائلات العائله جان تشاوتشا جان قبيلة القبيلة ولكن المتغيز بعد تهوبارة يظهر عبد الكريم اسموني بلانا وميغا اسموني بلانا ينا زكسيكي غادينا ذا موندني زكسيكي غا التاريخ زكسيكسين زعماء التحرر في العالم إنا تمكذس قانا كيفية محاربة الاستعمار زي 21 26 عمصوا ونشق وخا غير فينا ممكن قال احرار الراي ولكن اذا تحت قياده الراي ديشتم هزم القوى الامبرياليه ديال العالم اسبانيا فرنسا ايطاليا انجلترا امريكا شاكل العالميه وشاكس الحقيقه الناس اللي سامه الى اخره انت من غاس المقاتلين ناس غاسنا روميو الزرق القب غاسنا زافي الزغل هو ذينا استطاع ذي ثانيا الى ذيني حرب الجزائر الجزائر نقل في فرنسا في اوروبا ولكن حتي ندير الامر فيها زي جبهه التحرير الوطني زي افريقيا خويا مراد سانتوف سانتوف اكسيت سانتوف اسما خويا خويا دو خويا وتي دي سي اوكرانيا اللي هيفت غونا نو سوسيال ديموكرات خويا اسما بلي اوكرانيا اللي يلعبها سانتوف باش واخا نشي نلعب عارف النور الذين انا ضد دوك النور الاتحاد الاوروبي اوكي
السادسة ودي غادي إن شاء الله. أوفيسيال ياك سنت أوف ني أوفيسيال إذا أنت هما تمرا غامبور خبا عاد قيب فقد رخبا إلا يخضع سانتو في موشين جائزة سخاروف إذا نصر النخوة واش توشين شا ولكن أمني النوم مثلا غنشي نعبح وخواس في شين شا وقشان نعشو خال نصر مضاء ذي حضا سيريتا ذي حضا دوماج شقا سانتو في النقاب دنا كيس الدول أملك مغوزارة الدول إذا أنا من تسرم سخاروف جائزة سخاروف وشي ناس تي أوليك سانتو في روسيا وتوشين شي نصر الزفزافية شي الرد عايز احنا ردينك الناس صغير كشخص من يريد منتظر شي زعما ولكن يكفي للريف فخرا أن يكون ضمن الثلاثة الأواخر يعني يوض النهاية فهذا فخر لنا وطبعا الحال التناصير ناصير كم وحس ناصر ديني بعض الرجال ما يتمنى بيا شخصيين وزاد بشكل فردي سانتو في بدنا كيس الدول بولونيا رؤساء الدول بدنا كيس الحكومات يلا بدنا كيس شنو كان غير الدور هذيك بدنا غير ماشي معناه الانسان يبدل البيان يقلق يبدل غاكيس قولني وجي ذا بدي ابدي وهو الانسان بشكل رسمي غادي يتصل قلنا فيك متابع الحال وغنشتغل غير هذه نوزان يعجبني الحال ولكن غير وخا ما يهمش المهم انت غتقل ما كان ينسجو سيد غيغدر صافي انسان صامت انسان مناضل بكل ما في الكلمه من معنى انسان يصمد امام جبروت بعض عوامل التعريه ما اين اسمك رزقان صافي هو انت يكفانا وشني العالم العالم يكمر السنه اللي غادي نجي نسيت قناه ناصر الزبزافي يتنتمى منطقه الريف يكفانا اي جان قديمي وزان عذان ما كيس نتغيض على ناصر داعا ولكن قيم بنكار وخش يستولوا ولا ذي جود الغام شي خاطر عايز احمد عن 27 ديال الساعه قال الاتحاد الاوروبي بروسيل بروكسيل ندير ما نصا ما دا يقد فينال ريتا نغن الانتصار مبروك كلشي اللي ختينا مبروك تما جد انجاز عظيم في حد ذاته انجاز عظيم عارفنا بعد ونوقفنا النعبة. مية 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 تسوي وش الإنسان أقص جرح بس ذيخر. الإنسان أقص معتقل جرح بس ذيخر كعام وضرت شو قلت جي زنزانا في رادية وما شابه ذلك استطاع ذيو ذلك كوني ذوني الانتصار لكن بنذا ما كيس الدول ما كيس الأحزاب ما كيس المنظمة ما كيس الهيئات ما كيس الجمعية ما كيس ذي ما كيس ذا ما يري جا منتظر كي الحقيقة وكي شي زعما ما القضية اللي ناس ونتسمى ليجن المباراة معياري غير متكافئة بالحقيقة الاكتفاء قيمت في الصراع تهني غينا مخلص قانا أوكرانيا و تهني وشي ناس اختيار سياسي عايز أحمد من قش كيما ها؟ اختيار سياسي سانتو في الجو اختيار حقوق لا سمي زي مسلمة سمي زي البديهية سمي وكلا ما عندك دول عظمى مصالحة النهاية يتيري سويت سياسي وجينا على الغناني قال حسن غناني قلنا ثاني غناني شي نوعي على اي حال نعم سامحني شكون تاع سي احمد نعم الزوار ومد نوسا قال برلمان الاوروبي هما نقلي قاعدين الزوره يلا نعزم على الطواف هما غنقترح سنينيقا غاخ
ترشيح النصر الزبزافية أمام أديرين سحاروف 90% برلمانيين يكذن السيور قال شوف مريه قاعدم زي 8 عاد وين سنش حرضه قاعد وليك مريه مرض سقام عيني برلمانيين ذو مسيني الحكومة اللي قاعد اللي قبرين النهاية أخر الشحنوة هغا 8 قال ايش مرض سقام 42 برلمانيين غيسينيين كمان هذه عدا نيخ يجن جروب بوليتيك فرقة برلمانية إذا شغي سلطان يتمح سبيت الجريج إنجاز عظيم إذن تغنسن إلا الحاجة يتمع تقصح التصح وما طول عم قارو نصر سبلافين يقول غا النهاية يتمع الإنجاز نجد حساب خيوية هذا نصع سرخدمت الناس ستصور الناس سوى ورنش نشبين صح حسي المية نيخ في السيور حاسي المية وشاس يمكن 50% لي شونس د يقوض نهار قال فكرة اني نسي المية هذا روح يتمزخ من الشعبي دي وذن إذا يسيو منن إذا يسي الديقن بمعرة من يوقع قلني يا سي مصطفى شوف دائما غاك نوبل غاك سخر جوائز سياسية محضة للآخر جوائز سياسية محضة فناصر ما لو سيت أصلا خلاص ديمقراطيا نظر مني كاك يسمع شهور نظر مني السلمية سني الرقي الحضاري مزي وقوانت المسيرة سني وقفت مينة سني أعتقد يستحق حقني جائزة نوبل السلام قام غاسمي زينة زي اليمن سي ولا شي حاجة غير نورا يومين ما درت ايام ديال الميدان شي ناس جائزة نوبل للسلام يعني شيمون بيريس وشي ناس يعني هو دليل على انه يعني ماشي شي قال زعما الجوائز غا فقدت المصداقيه حما التفوقيه حتى حد شي تاويل يلقى خوذ البول ولكن اجزم على ان الجوائز سياسيه التصويت وخاصة اليوم تصويت سياسي غادي نقولوا شنو التصويت تماني لان ما نستحضر مثلا الدنوي ميني قوا خاص الدنوي خاص نعرض كي الشاشات والى اخره وكذا اعتقد ما سير غاسي جميله في سخينه بزاف ولكن بين لي مصريين ديال استفزازي روسيا روسيا واخا كاين ناس لي استفزازي خراوة ثانينا واش غادي تدسو فرنسي سوريا ما واش هذا سكسني بوتين الكواسي واش شنو روحي غير نتمنى زعما منايا الناس عارفه غاسني لي الجائزه يا تواكي المناطق نعرف قاع كل جنة غاستقيم 15 يوم 20 يوم إلى آخره ولكن هنا دائما الناس نسكوا أعان الله الجميع الله يودي نسيت قل السياسة شنو تنتكشي عزيز حمد الله الاثنين مور ميمي غاه ايت مثل قطرة زنوارة يمكن راح نشجم شوية بس نرجع بعد يتسمى وخوات نوي بو كوبا ولكن بعد نوي يجن الفخر اثنين وما ورن مرة خسي ديم قورا امزوارو خنها 10 زي 12 حيتر زي 12 مهم سيما نين البرلمان الأوروبي يمكن هذي يقع عشان حاجة تدير البرلمان الأوروبي هذي ستراسبورغ وان السين عاد ماذي تون بالنسبة ما هو مبرمج حاليا انه احمد زفين خاتي زوين خاتي عشرة تقيت عشرة تلتاش تناش تلتاش لابا تساعد هني يجن برنامج هذه توسطة من كسغير قال كي ريامة هنا فهني يجن الكلمة نيابة عن ناصر المعتقل في سجون المغرب يمكن أتغاب يمكن أتغاقص العرب يمكن أتغاقص إسبانيوت مهم أما إسبانيوت هو أحسن لأنه يبذنني أنا ذا عرف ذقنا كيس الجرخي لأنه هو نتبر لما الأوروبي يكسبوه عرب ويكسبوه تنقيت ويكسبوه كذا فغسل اللغة تنسم سمي كذا أحترمهم أحترم الناس نسم القانون نسم يمكن
الترجمه الترجمه الاسبانيه والاسبانيه تقول لك خليه يقول لك الحقيقه غاص الدوري غاص الدور مني اشعاعي اي ناس يا عشره غير غاص الدور اشعاعي القضيه ناريه ان شاء الله غسنوا اجن النقطه الناني ولكن يمكن نقطه تنبؤيه وتجيبوه وينات وحمين توري جروبين وذان يخدم نخصه حروف ما توريش كلين اجن النوع الدبلوماسيه الريفيه اجن جهاز الدبلوماسيه الريفيه تخرجت سر خدمتها ايجا المجموعه يين وذان نيخ تمزيش عاد وزما خاص نسيو شوف هذه هي الرئيس المصري النواب البرلماني كيمشي اصواتي ناصر وكجن وكساغ نرعفي فوتي الساغ الساغ تسمي هنا غاير إن دايما الفضل يعود إلى وين الساغ نرعفي في مين أنا وين اللي يتسر أنا أخي أخ ناصر الزبزبي هذا جميس شخص طبيعة الحال وخا بالفضل تسمى المجهودات هنا وهنا هنا سجن خناصير يحرم اللي توكا اسم الناصر الزبزافي كي البرلمان يحرم هذيك الى اخره قيت انت ما غايج المنطقه قناه ساريف كذا راسنت اوكي اجي ندور تاع عايز احمد البوابات اي وداني خلق يري فيني خلق ذا جروبا غين راس المناصب اجي البوابات تما وغزا مثلا عشري ودان عشي ودان مين يسر خدمه إن وهم تلاقي سحارو زمان يبغون سرقة منسن وهو إيش إيش بوري إني يخرقن ذا الآلاف والآلاف غاس الجميع غاس إننا ذي رجيم تجلس نجي هنا تشينو يحن جانك يخرقن جوروبا مرة وقع مرة حس من الناس من التربية الوالدين أولياء الأمور نسن قادرين كي المستوى وما لقى مخنا بانك بواه يهد ايه ويداني او يوم السيراني او يوم الجيساني فايو ذانا ما لا سمحا كذا في سنة التالي نخوا وتكل ايو ذانا ينا اعتقد انه رخا يفوضي جن الوعي اذقني ناس اذقنا يمكن هنا غادرين حسن زقنا ويمكن على حسب ناس على حسب التكوين على حسب التربية على حسب آخرين سيتي مني وداني كان يخدم له من شوية مية من الكوليج اللي كان يخدم له الجري كنا أو داخل من غش وكم رورو في المخ من غش وش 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 تقعد داخل من بزاف قرو خينا هنا مثلا نقول الجالية يا ناري بذني مرح برلماني ما قيل انتخابات اللي وقف ما بالو كيشي نغني قضاو نصني سي من كل سنة أي ناس مراكز صنع القرار ماشي أنت عايز أحمد إيوا شكرا للجميع واني تكري شكرا لك إشك عايز أحمد أنت سيسمح لنا وقت العام ضعيفة عشان وادن نغنيت إن شاء الله أنفضي شعجة إسمه نضيع العالم Evet, Nakhin'de bizi olan derbiyle bir gelesine yorum olarak. Nişen o, nişen. De Husi. Bon, İthma, şu İthma, Akran'ı buydu ben izin. Mustafa, şu kavuş, bu arada Mustafa. Ve midem gayni, Ruhan, sponsor karas disu. Sımcaz kan disu, وي روح نزيد عن نتزا ست مزيخ مهمي خير حرمو يابع عشان نصاب عليكم بخير يابع وروح هدو نتا وصف فرنسيسي وصف فرنسيسي تفاد دريس اسبانيوت اوكي باكم بوز افي ابخي ناصر نفا غاني لو بخي سيكاوف الى ايتي اتريبوي ا اوليك سنتوف بان لو فوليسيتون اوليك سنتوف بس كي جو بانس كو تو لي كانديدا ميريت سو بخي Évidemment, nous, on aurait aimé que ce soit Nasser. Nasser, de toute façon, il a gagné. Personne ne l'attendait, ni en demi-finale, ni en finale. Nous sommes fiers du travail qui a été accompli par les RFA en Europe, par le lobbying qu'ils ont fait, par leur diplomatie, par
pour tout ce qu'on a vu, et j'espère qu'on va continuer sur ce chemin-là et qu'on puisse atteindre d'autres résultats, peut-être meilleurs encore que ce qu'on a fait cette fois-ci. Alors merci à tous les Rifains, merci à ceux qui sont ici, à ceux qui ne sont pas ici, parce que n'oubliez pas que les gens qui sortent dans les rues, c'est eux qui donnent le temps, c'est eux qui nous donnent, pas seulement à moi, mais à tout le monde, qui nous donne ce courage, qui nous donne aussi cette légitimité d'aller défendre le MIF. Oui. Je suis content de toute façon, même si je suis déçu. Merci beaucoup, mon staff. Merci à vous. Reda, je vois votre espagnol. Attends, je vais vous dire. Avec un الاتحاد الاوروبي انتريسي ناس المصالح ناس اخرى تغيمه ماشي هو يوقع التصويت كوميسيون ديريتشوس هومانوس مي جاي برلمانيا هيني ايجن فوتاسيون ديموكراتيكا فوقع ودوين في الانتصار النور من السن اللي هي جن الدعم هذيك البرلمان الاوروبي كي برلمانيا كي برلمانيا احرار الدم او سيس النور وانت ديج الانتصار دام قران النهايه وانيتين يريد التاريخ هو أموخ قلب ده وأموخ إنا سلبي لما نصر ننتصر والله إذا ننتصر أيوزي في المبارك أيوز ثم تريد ثم تكمل نط جوارين رجمي ووارين إما رأيك مثل ما إذا نتوارين أن نصر هو نجي جند الجائزة نصا نغذى الريف من يكمل تمي الجزء الجائزة من يوقع نهارا اسمها صراحة أن الفوز اسمها الأوكراني يتفرع نصنا جي مبسقان جي بين الفائزين جي مبسقان جي الجائزة ثانية من يجي نصب حانجي من يكل شيء أنه مثلا نصا أذير يعني حاضر أذير بريسنت جي مبسقان جي نهان عشرة شان عشرة جي شان عاش أذيري بين الحاضرين أتيري في الليينيس أذيري ياري في الملكمر هذا عرف نصر الحراك أذيري تريج الكلمة تسمى رسمية أكسيري مجموعي برلماني مجموعي صحفيين مغسقان قاع من قرقي الخمسة ذانيتي وذانيتي إن شاء الله دوا الانتصار نغنشين صراحة أن كل شيء مثلا أقل مريح يعني مهم يعني جيلك شوي ايموشنيل ما شفنا يا ريت طبيعي ايوز كمان ان نيدرلاندز شايفه اوكي فاني نغني ايه قبل صح صح وقت ولا ما حطينا اوكي تمام الورا الفر انا نحتاج شوية مصطفى انا اكل انا اكلم ياش الكلام ده ولكن قريش الخم طب قران تانية باش اتجاوب يعني هذه نفس اوكراني ومتين وخمس شي ندور غير خدمة الدراري اللي خدمة قريش الفرق قران يجن مصاص نصيب عن الموضي مخا وانا صخ من الدراري المهم ما يصير حاجه تبقى تجن حاجه تعاود ما تتقادين يجن جروب ديال البرلمان الاوروبي خاص اصدقاء المغرب قضيه سي برلمانيين ديال قران زي اسبانيا زي فرنسا زي الدول من غني تقول لي معاك يعني الجيني جنو على اللوبينغ هما ما تقدروش الحاجه تضيق في المصالح شو مالك؟
Maintenant, nous ne sommes pas accompagnés. Et on va sortir, hein? On va sortir, si. Bonjour. Vous remis ça? Oui. Voilà, merci. S'il vous plaît. Bonne journée, au revoir. Merci. Ça va être celui de Jero? Allez, God. مراد قرب غنقاو غنغو كونيكسيون قرب غنقاو كونيكسيون غتقوى ضفيرو ياد قوى نوفيرو ما يجي مراد فور ادوكيشن مراد بون عرض غيس ماشي من يزنو فين جي نسيها طبعا ما يتجوزروا انه يقدر نسيها اذن يثمى خوق المسامحة الجائزة قو شنتي سين شن شنتوف وشنتوف عاصي اسمع على حد المزيغة هو سينتوف شنتوف على حد يمكن دمازيغ يمكن عاصي شن الأصول يتسمى مرة تخبش شوية تتفذي تسمى الزين بوتين يتيجي بوتين بوتين ود اللحام أزن أستاذن بوتين شعرت الساعة تروحها نحن شماني شانية نحن تلالي حضان شقه نحن تلالي أويت مروخة من غني نقا رنشي نقصق شوية رحال رنشي نواخذ عجيب شرحال ولكن ست سنمي الله روخة ذا حمطة وضغى النتيجة ينوضنا على غفينال عارف يتميوذ في المستوى عالمي مستوى دبلوماسي تما واجبون كم مرصة في أنجمع بريزي ذا نحن عواح قال أخوة عادي الله نبدأ قال حيرة كذا طاس نخدم في ذي سعاد كذا السنين نخدم ذي الو من المواعيد تقنيض مريجيج المحاوله واحد تويش هذيك المحاوله النغني المحاوله النغني حمثويد خشي نعاود المهم غنخسيت مثلا غطفون زير حباس
المطالب تحقن تعرف النخ ديال تير للناس انا ثم واحد النهار غنخدم سوفوسنا واجبون نقيم شي ندي تمن نترجع قاوم ندرس كاربط واخا خدم خسر شي نخدم ثم واحد النهار غنخدم الشهر النهار غنكتز معنا ونترجع شي نغني عاوديني وداني يمكن كنا عاد واحد الجنب المجهود خص تفرين هي المجهود الخدمه ان كوريج نمشي تورى الحوايج كوريج نمشي خدام ايوا منهم دغاني نيك تازي من يقراو الحرابة عند ساعتين شتي ندي السوار ندا من غنيني عاد كتا انا زعما نيكين يتمثل غي كين المظاهرة هيك نديها انا حكيت نبد شويت وزعاود لي اثنين من من تورن زيمانيه زيما ربع هذا بلجيك ربع هذا هولندا ربع هذا سيزي ستراسبورغ ربع هذا لوكسمبورغ حجا نجي لوكسمبورغ من ديك الاخر نتا معليش معليش
تعزف من هذيك الكلمة. مش هذيك الكلمة اللي شنو كنا نعمل. مش السؤال مش السؤال. ممكن أعزف من في جملة في تصريحات داخل. المهم أقش عايز أحمد النوب. هذا ليش هذا بثنا هذا ليش جوار إيش نقا قادمة قنوبح مريزمة مرا يعني بظروف السفر ذي نذ مزجرو شكر شو شكر كل شيء ذي تشنج أوروبا جت متمنى المنطقة نعرف مجهودات يتكن أسنى الوقفات المسيرات استدخل الجهات النافذة حما تفت صدهان اسم الناصر الزجافي في البرلمان الأوروبي في الحقيقة الهنين المخلص قانوا عليهم أرفعوا لهم القبعة فدائما أتمنى تريد مسرين انتخابية ديمقراطية يتريد الحظ ولكن أتمنى تريد انتخاب أو تصويت سياسي المخلق عن هراء فلا بد غاسد فبين سوتي تاوي دين ظروف دين مسرين دين مساحة دين كذا فإبدانا ينا صوتا لصالح أو كرامية و فمش كشخص تهمي وميزة بشيء جائزة يسا ثانياً أنه تصويت النهارة تصويت سياسي وجيه قرر تصويت سياسي لأنه ننهزم لا العكس ننهزم شنع مصر ننهزم مصر إليه جو وحدس وكيسي بتحت قع ودنا كيسايت ما سبقت جو ذاكي ديار المهجر فاستطعنا تصويت النسمين سأذي ذقان ذاكي بالصرحة وكي فآريف ناصر استطعنا يعني هذه توثيق هذا عدة مرات ذلك قيل برلمان هو فيكفينا فخرا اننا وعرفنا فلهذا السيد هو ذراثرين كورقع يعني النهاية نقان فينال صافي الفوز بالنسبة لنشوف وزيرو حتى ان شاء الله سمعنا غداني تلقي اوروبا اجتهد انا رمضان مخلص غاك انا هذا كان شي حاجه تقدم من ذوان زاد عادي الطابوره يا سيدي نغل امال نغل خيمه في نغل وسطى عادي اللي قام يسال في النوم يا سيدي اللي يجي من راس طالب مغاري من قارب قناه وسام جانبي بسرعه فشنو الحقيقه عادي غنغل امال لي حال غير في غس الشكر وانتهي الشكر وانت شكر اسمسنا على جاري في كتاس المجهودات من الجبارة وشكر خذ النواب في البرلمان الأوروبي اللي جرى حنا دينا في كشي ناس الأصوات ناسير فيكفينا فخرا أنه أعرف يتسرخ أوروبا بينما مزيارو ويرا يتسرخ أنه غسل الناس اليد العاملة فقط وخذ السميرة أعريف أنت يجن المنطقة ناسي بذاني ناسي خصيص سوار الغسطة فشكرا للجميع وبارك الله فيكم وشكرا شريف شريف عايز احمد ابافنا شنو بقى انت شي العهد ما يجيش الضباط خاص نسقاقب يعني اي ثمثنا يمكن اظن دوناج المرحله ربما انا حتى الامريكان نسقاقب خذي ورا الكونغرس ما الامم المتحده شنو بقى قال خبري حتى اطلاق جميع المختطفين من يا اخويا عايز احمد واش دوما تما وعلى العهد باقون وعاد
المهم ايوزك اني مرة ذنيتي اني دوسين زي ثمورا مرة اوروبا خص غادو شغيج التحية طم قرنت ذي اللحظة ثانيتي اللجنة اني خدمني الملفة وانيتي سخروف مرات يسوم دير خلاص نجن تصفيقة حارة يعني وذا نخدم نجن نخدم تمغى تمغى سوى الطاس أيوز ومن دوم غاينيغ نش بالنسبة ينش وضع بيه مني مارة وينتث أبحنتث دونك مرات يسوم دير خلاص خاص نجن تصفيقة حارة اللي جن سخارة ديني ديجن ديجن الشرف ضم قران رمدني و نشين رمانيا دقه تنش و طغات و طغات انا شادي فاجقه و زعما مس من قد جدي في النغري غير عقر النغ باللي المون دانيتي غلا فينال سخروف و ما عليك واش جينا صا يدي كان جنها الناس لا للحقره منايا ديجن حاج تمغات مغات مغاص وطاس ومنايا تحت ماني ونتحن القضيه النغ نسكوديت والثاني تي ديجن حجه طم قرانت ولكن واخا مني منايا تقسز شي ترحر نشوف على خمس خريقه خصها زيت تساونت خدمتها كين اللجنه نسخروف اتناوي كمثال ذي الملفات النغني قضينا تصن حوج النغني زعما غاس نتناوض ما مشني وضغى سخروف زعما انا وضغى غيبوش النظم و خصنا نستنعو الثانية و اذا غي تجن الشين اريفيا نخوض 100 سنة زكومي و انتي كودشا ماني نعزو ناو و نيتي ثانيتي ديجن الحجة سخروف و نيتي ديجن المثال ولكن شين اريفيا ربدا قاديني رقنوس ني غيوذان يخسي يعني فوالا للناس يوض النظم و اذا تجن تشا غناوض ماني عزو ناو و اولا تحمل غسل مسؤوليا شخصيا و هاد السيور رخصيصي مورا نيجن نشتي نسير بلي فرنسا تيراجن الدور واحد حريص و طاس دي وين دي الجائزة سخروف ناصر الزفزافي مانا يخصها تنينية تنسن و تجيبو قنطحارة بحد ولكن مانا يخصها تقيس كوعي يخصها نشتي نيري فينا نسن بلي قا ديني جنت موافقة ناس فرنسا سي المؤسسة النس سي ليكونومي النس سي برلمانية النس سكورشي و تجنبو كيدنخ وخصا نبدل الامور ما مش نتقرخو سي الملفات سي الخدمات سي النضال سي جس قانس اللوبي خصا نعزوزي ست ثوانت نبدل الامور هاتينا لان فرنسا ديجن الدولة توزن الطاس ديال البرلمان الاوروبي غاس العدد ديال البرلمانيين النس ودا بنت تيتجا غاس مرة كتاي برلمانيين ديال البرلمان الاوروبي نتا الدوليمان دونك واني تيدي جنب بريد خصها تنسن هذا سنخدم ما مش نخدم الملف سخروف خصها نالف انا عزورا الشين مانايا ماني السكود ما حدا ورنا ديوض وضع توقع انشا تيمسرين شلوثينا ايوزك اليوم مرة ديش الدومة تما دومة كمال دومة المهم ديال الجبالو قبل ما نبغيك تشكر مري ثلاث مرات اللي حضر هانيتي باش هاد الاستقبال يتماسن الريفيين وبالخصوص عزي احمد المهم من غايه دينيغ نهار غادي يجن ضم قرن بالنسبه للشين رغم ان من الاكتيفيست كيوين نهار يعني كيحاز جائزه سخروف وانت توشي بان ناصر الزفزافي يوض غادي يوض غير مؤسسه هي ثانيتي قال يجن الخدمات ضم غاطاس ضم غاطاس خصك الشينا نوعاد سمسريها ثانيتي ديني جنها غايرين يعني مهم جنها حتى نقص ثلاثة طوب ثلاثة ناكتيفيستا نهان عشرة كي شهان تنعاش نهاية وانت جنها ضم قران يعني اكسيرين ان شاء الله يعني عزي حمد خاتش زوليخا يعني دينين وانسن ودانيتي استغلق الفرصة ديني غي يثمى مرة ان الشين امو خينا عزي حمد يجيني قيجبا والهدا يتعجيبا اكس فكا يقان لي قبيلين كارف جالس انت يا طمن غلط وميدي ذا العدو مولنت قينت فوس فوس باش تحاربهم العدو يا وليدي اذا الشين يخصنا غنارة ان قد فوس فوس ان مولنت ان سقاقبض ان حوث ما امكن نصي وطيب لاتين كل مؤسسة العالم ما غلا كل مؤسسة العالم انجز ايديولوجياتنا انجز مخ نتفكر ولكن انا مدخل عدو
باش نحسن الارض ديالنا باش نوض غامي نهزو انت كثير حاجه ستهدينا نحترم ثيويا وان شاء الله نوض شقي على يقين ان نوض ان شاء الله غنوثغنا غنوض غادينا باش نهزم ديك المغسقه الدوليه ديال المخزنيه اي غادي تحكان اي تمثنو ويوجيك النور ليش اليوم ما تناهي شا ورينس؟ أنا أحضري ذاك شو مين؟ ولا أزولي مرة غيث مثلا يمكن غادي حضر نهار كي النهاية ونيتيني يا كميز نهار يسجل كي التاريخ منه كي التاريخ نعرف نشني نهار نومي تنفغ غال أحياء غال مداشر غال قرى لأني غاك السنديد نغ ناصر الزفزافي وتنفغ شي من أجل الجوائز اللي غادا غزان زبارة اللي غادا خكشل خد باش انا فعل الحصار اللي تاقي عن المنطقة المغداري في النقل هذه جل ما حتى قل حراكة يا غام قرن الشعبي المبارك غان غيش الشر الله مقرن غاسم الدنيا والهاية وانتين خصا لخيس عين كتا غادات باش انوهاث باش انستمر قل نضال السلمي اللي ديش دروس المؤسسة تيفينا والمانا يغير ذني هزول مرة شو محفظ باش الدوماتنا بشاواني نس لا صافي نسبدوها المهم نهار 28 زي 10 قسم مدنيش التخليد المسيره قد جميع اوروبا يعني دين دال اوروبا دين جن عدد ضم قرا ايوزيك النيو اش من الله تعالى اش منو توجه السؤال عزيز احمد انسناك وعادي جن خباز المقرة بان الناصر الزفزافي تستعد عندنا تتغلب الله ما ديش عن 12 ما صحيح منو ها مش انت العائلة يسمع مش كارش هذا المهم يعني بنا نفسكم في الخاضة أنا ختمت شي حاجة أنا إجن دقيقة الصمت إجن سورة الفاتحة اخترحهم لماثنا لماس بلا الأهبة مرة إزمنا يسيد في الخاضة أنا دقيقة المزيارو عاد أنا إجن سورة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين اللهم اغفر لها وارحمها اللهم اغسلها من الثلج والبرد الله ارحمها اللهم وسع قبرها يا رب العالمين اللهم اغفر لنا وارحمنا مهم والحمد لله رب العالمين سبحان ربك العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ايثما انتقذك النيو اريجنت ساعات الخامري يشتفي